الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أبليان محاضرة لتين تنويني أبليان كيسن يفخالون تيسن ويجي كم مرة تكسني خبتو محاضرة لسون تكويسيت إن شاء الله تعالى. أرى يربين قدام سبحانه وتعالى نوافق جنه سبلس وأنرد بتشو جرانو عنوان موضوع محاضرة كيرانين: السبيل الأقوم إلى محبة الجليل الأكرم عز وجل. كراير خجيلة كقربش الأقبسيس دندو أقربين قدام سبحانه وتعالى إني آلاته، يعني أكمل ربين سبحانه وتعالى سيالات كراكمتي إرسديس كراكمتي سبلتي اتسيجيس أقربين قدام سبحانه وتعالى إني سيالات وأتقرب ستات. وتقرأ عنوان محاضرة نهينا كده إنسان سينه وأنا يالا دقن قابسيسو يالالتي ربي قدام سبحانه وتعالى وجهر دبتني يالالتي سن أكلم غرغربات توكيني يالال إني ربي قد سبحانه وتعالى إني هالاته تلميسو الليني يالال ربي سبحانه وتعالى إني غربتشي يالاته تخرا تاغربتشي ربي يالاته سنيني أساسكي إيمانكي أسلك عبودية يوكان عبادة ربي قد سبحانه وتعالى. وإني أذكر بالشافي وأقتني ربي قد سبحانه وتعالى يا لاتي دوة عبادة سحقي جيتو سليني جرينا أني تتيتي إي في سقل روحي تتيتي قلبي تتي يوكان روحي تتي أكيدا ساجراتشون دنديتو راحة أرجتشون دنديتو ليبانتي أرجتشون دنديتو بل جرين أرجتشون دنديتو يواتين يا على السون قم دوب نروشيا تيتيف قلبي تيتيف روحي تيتي وني سيرة جارس خبد يا على السون يا على السوني أجا قلبي تتكيس أدبن يا على تربي قدا يا لا يو قلبي تتكيس أدبني ركوبيسي وان نير قدا ركوبا إلتيو سيني وأرجينس دبده يو كان غر يوني ودغينس إني دبه إلتيو سين نور كيسي دبده يو كان غري ودغينس دبه فايدان قب بل قلبي نفساد نفتين تتلين فساد يو سي على الكيس دبن يا على ربي قدا يسي أبوري يو كيس دبن نفتين تتين فساد أجر قدا أجا نفينا ما إني فساد وجروحي كيس باسن يعني تشوني يا لالتسونيني يا لا لازمة تواجبة تاتي نسيد وجراتشي يندندين نفعي نسيلين زايد قدا يا لالتدبيني أجاز جيتو تاجاز قدو تامل لي أجاز واجبة انجرت معني إن ربي قدام سبحانه وتعالى جالل سوني دي سماوات دابي لف دابي مخلوقات كنشوف ربي سبحانه وتعالى إني أبور سرتي لا إله إلا الله يعني لا إله إلا الله ياتت كحق عابدا انجر ربي ملي ياتت يو يالتي ربي سني يسين قلبي اتكيس انجري لا إله إلا الله انت تسنني يو كان انجرتو يو كان لي الناقص أجا يالتي سن قلبي تتكيس تسين ناقصة إيمانكي ميا سالي نمي كربتشي سلانا نمي مسلمة أرجعون دندو هاج إني ربي قداف رسول الله عليه الصلاة والسلام وان الرجدة في شوف ريالات تك نبي نتم عليه الصلاة والسلام في حديث أنس والحديث متفق عليه نبي وان عليه الصلاة والسلام وسدي نمي سين كيسة ترجمته كيسة ترجن إيمانك مياسي لنا من نبي عليه الصلاة والسلام تقرأ من كان الله ورسوله أحب إليه مما سواهما نم ربي. عز وجل رسولي عليه الصلاة والسلام إني ريالات وأنا الرقدة في كان شوف يجول وولي والدين تاتي أوان تاتي أبوتي تاتي وان كمكات يالات كنفتين تاتي يالات أجسي أتريالات ربي قد سبحانه وتعالى إف نبي عليه الصلاة والسلام نبي اللي وننو يالا نوف سبب تربي في يالان صلى الله عليه وسلم دينتنا ربي قد سبحانه وتعالى تنوكني في يالان كذي فوبل يعني يالتي سنت ربي قد سبحانه وتعالى يالاتني لازمة من مقتضيات الإيمان تكا لازمة إيمانك أتربي لدوجيست الرألة تكا والندبين يوكان كدبين أكربي قد يالاتن كأكي شوفان يالاتني إنجيل ربي ملي سبحانه وتعالى ما لنا ربيني لأن له الكمال المطلق من كل الوجوه ولا نقص ولا عيب فيه سبحانه وتعالى. وني ربي قد كرجفاف أكي شوفان يالاتني فيه إذا كاملتي أكي شوفان إبدي قطو كلين قبل نقصي قطو كلين قبل ربي سبحانه وتعالى. ولذلك ربي وان النمودته أكرج شوفان يفك شوفان يالات لذاته سببتي إن ربي تأيف نعمة نين وتشيف ملاقو مساتيف جلال ساتيف قدين ساتيف يعني وأنا مير شيكيودن ديومت سبحانه وتعالى. كدبيني أكربي قد سبحانه وتعالى يالاتا كيالا كاملة يالاتا كمرة كلين جبين أكيد كل يفون جبينه إنجر ربي ملئ. ولذلك ربي سبحانه وتعالى نم يالا لسا وان دبيكن سنامو تانان وان دبي تانان أكتكتو شكل نفي ربي سبحانه وتعالى وان إني تأكيكي أغنى مسن إني مشركة. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله. وبل يندوبي على التسنيني يا لا إن التجارة قبضو جلال الله وعظمته قدين ربي قد ملاقو مساء يعني أجنك كاملة كامل مدين نسال نسين قرد شوف نسين كامل تات كأني قرد كل نقصين قبل نعمة نينو كنف تنمي كوبو نندين سنيف ربي قد سبحانه وتعالى يا لنا موضوع اسمه موضوع زي ديرة كعلم دين أرباب القلوب زي ديرة دبته كنمي إسلاما لي يالرسون دواء كراني سين قجيل كراني سك آخر سين قجيل لي يو يالرسون لبن كيوكان سين نسقامته إني خطري كيجر كنفتيني سهلاجي كيجرت تخردوا يالرسون يالرتي لما يسوس نرد بتشوف فينو يالربي قدام سبحانه وتعالى نقرب بشي يالاته يعني شيء ضعيفة كمسكينة كنا ربي قدام سبحانه وتعالى ككاملة ذو الجلال والإكرام سيالات سني ردبني ربي إن شاء الله دوان ردبنو فايدان سي خرمان يا ربي سيالات يعني ما نشارقت ملانة الجورت يا لربي سيالات سماني بعد سني أكيد بابا وانو إني ردبنو يا ربي قدام سامحه أكمي يا ربي قدام سن أقبض دين خرب لي يعني أقرب قد سبحانه وتعالى يا للسجني في صفة المحبة صفة إلني علماء الإسلام تسلفي إتي والوافقة قبل والديدان قبل أقرب قدام سبحانه وتعالى إني قربوتي سددا سيني يالاته يا للتسن اندوبة يا للحقيقة تقلم توف ربي قد قدني ساتي في جلال ساتي قلمته يا للتي يا فتتيتين تكامتي ربي سبحانه وتعالى نبيوت سيالات ربي سبحانه وتعالى أولياء سيالات ربي سبحانه وتعالى مؤمنين تيالات ربي سبحانه وتعالى ورد سيالات يا للحقيقة يالات ربي سبحانه وتعالى إن الليني أكو علماء الإسلام يحب أن يحب وأن يالاتو أكسل يالاتا وأن دنس ربي سبحانه وتعالى إن يالات تقربوتي سدد إنسان سن كنبيوتي تمتا يفرسوشين يسهم من أقصته ربي سبحانه وتعالى قرآن كي سواء نتمي أج مقالة سدد إنسان يسين كيجرت الودود مقالة فلالمت قرآن كي ستمن ربي سبحانه وتعالى في سورة البروج وهو الغفور الودود ربي قدام ربي دين بزايد داف كودودة في سورة هود ربي وانا سبحانه وتعالى نبي الله شعيب خساسة كيست واستغفروا ربكم ثم توبوا إليه إن ربي رحيم ودود ربي قدام بلاف كردا توبة لدشاء. ربين كي ربي زين حريفته كامل لي ودوده ودوده شو انتم علماء الإسلام وانتو ربي والرئيس يالاتو يالاتو يعني ربي يالاتن سببت يالاتن افتقري لقديم يالالون إساسوليني يالالتيس يالاتن سن يالالإبين فكاتو أكا سفالة سادة تنسى من ملاقدو تكاملة كامل نمدي كي دبرتي wanni dhibiin qaban jirre tasuniif yaalaatanii yaalaltii is yaalatalleeni isiin waan dhibi yaalatanii takkaan ta'in yaalatan sun duuba ka garbootii isaa ka khaasa is yaalaatu wanni isin faan deemtu kamaalisa suniifi wanni isin qalamtuuf guddin rabbii guddaa subhaanahu wa ta'aala tanaafuu akka culimaan caqiidaa isinatu محبته أصل العبودية كل روف قديم دوبا ودود شوني إيالات ربي سبحانه وتعالى معنا لما فسرت علمائين إني قر قربوتي سيالات دتنسى قربوتي ستنسى ربي سبحانه وتعالى إيالاتكم ربي قدان النير في سورة المائدة يحبهم ويحبونه ربي اللين إيالات قربوتي ستنسى كإيمان كيف عمل صالح الرارقا قربوتي دتنسى سنين ربي سبحانه وتعالى إيالات أكسيفو ربين ربي ويالات وأنت تنسى يفقربوتي سدا تنسى إن اللين كيالاتا يجون دوبا وأنا سينسي أقر سيفتو صفان يالا لما يوكا مقام ودود أقرب سبحانه وتعالى إني زي ويالاتو وأنت تنسى صفة ثابتة كربي قد سبحانه وتعالى تسوان كان ميمور مندندين كحديث نبي عليه الصلاة والسلام قرآن كله آية دي ليني أجر سيفت ما خاصني في صفة سن ربي قدام سبحانه وتعالى نقبو ربي قدام كيسن التيم بعدا من ربي قدام سبحانه وتعالى جني قربوت سدن سيالات قربش سدن سيالات نيمنه قربش كونني يا ربي قدام يالاتي يال ربي سيالاتنا فايدان نرارقت مان ديفين نرارقت مان الإمام ابن كثير رحمه الله قروان دي ليس الشأن أن تحب إنما الشأن أن تحب علماء إسلانا كسلف وردا سواني رغوري أثر كان الإمام القيم اللي غوريا وأنيري الرنتيني أجا أتيالا تومت ربي قد سبحانه وتعالى ما إن ربي قد أتيالاتو وأكو قصبا انتهي يعني ملاقو مساتي في آلات كمال ساتي في آلات قدين ساتي في آلات نعمان سيكني في آلات عيبته كل قبو في آلات كمالاف جلالاف جمالج افتي ربي قد سبحانه وتعالى فلاسان مو مبي دوبكا كسيغت يالاتو وانا كس قدو يابستني ميت نعمان سيكن زايد سيابوري عفمات سيكننا مثلانا ستوچه نعمان ورد بشون دن انتكان سيكن دوبا يواتين اكسيتي آلاتي يابستن وان قدومت لكن وان زايد قدو أجا ربي قدان سفالة سوني افترد تنسى تزايد تنسى دي بخب أجني سيالاته كسر يعني سنتو أيابك كيابستان ما ننا ربي قدان سبحانه وتعالى يوني سيالاته خير كي الدنيا دي في آخرك هترقد نمت كل يوم قافتين وأنا ميمو دن دومت فلي ربي قدان سيكن وني سيجايا أجدا نمكن حبيب الله نم ربي قدان سبحانه وتعالى يالاته يعني ولله المثل الأعلى ينويني تسالي دقودو غفرنه يو يبلو توك حشمه قب قالو تانان كنم درجه خبو تانان يبلو سنت سيالاته دن كيبلو سلين يبلو بيكني حشمه قبو غمجون تتغم جيت زي قدو فما بالك مركو جسينه دني ربي قد سماوات في عركي كان مخلوقات غنغو كان ابور كجمال كان جلال كان عظمان جيت كان قب كسيوسي ابور كحاجة كل سنة قمنا سي مسكينة ضعيفة كان سيقدر أرجتشي سمي سين رفع عن سي أبوري الدنيا تنازل في سيالة تورني وان زي قد بليان دوبا فايدة لين زي دوك وانمي كيسا بيجا كوبو دندومي تلاكيني واني كيجرا كنصوص تين تلمامتي تخرا ربي قدان إيمان كيفي طاعة سوافجي إيمانك ربي قدا ربي سي سبلس سوافجي طاعة ربي سبحانه وتعالى سي سبلسه سوافجي. في الحديث المرفوع عند أحمد. وصححه الألباني ويروى موقوفا عن ابن مسعود. وأن النبي عليه الصلاة والسلام إن الله عز وجل يعطي الدنيا من يحب ومن لا يحب. ربي قدام سبحانه وتعالى الدنيا من نية لا تفنى من نية لا نلينكن. يعني الدنيا ما تنجنتنا إسلانا بكفارة وردنا سافر ماما والرمامة تربيس قبيرة تاجر إلى الدنيا قبا. مهمة مدوب ربي نمي لا تفنى يا لا نلينكن. الدنيا سيكن نلين نجر سيفتو يا ربي قدام سبحانه وتعالى نسيالاته. لكن وان النبي عليه الصلاة والسلام ولا يعطي الدين إلا من أحب، وفي رواية ولا يعطي الإيمان إلا من أحب. إيمان كيف دينا نميالات الله كن ربي سبحانه وتعالى. فمن أعطاه الله الدين فقد أحبه. نبي ربي قدام سبحانه وتعالى دينك كنيف كربي إيمانك كنيف كربي قدام كراك قجيلة قجيلج كطاعة سبب لسيف كعمل سبب لسيف أكسي موافجيه. نمس النم ربي يالات النبي عليه الصلاة والسلام أكسي في ربي سيالات دينا سقيلج ورقك دينا قيل المانك دينا قيل إيمانك ربي قدام سبحانه وتعالى إيف عمل دنسسي سبلس فإذا خراسون الدوجة إيمانك زي كنني طاعة ربي قدام سقيلجني ربي قدام توفيق دي سيكني ونسي أبو رني في عبادة ربي قداتي قول كي جيت تشوب لي يعني سلي وني أترقتون يا ربي قدام سبحانه وتعالى نسيالاته ونك يجرى أقرب قدام سبحانه وتعالى فتنة الدنيا تيف شهوة سيتيف شافو سيتيف همين الدنيا شوف ربي قدام سبحانه وتعالى إني رسيل علي كأني رسيل دور كأني رسيل فقيس. أم محمود بن لبيد رضي الله عنه نبي وان الحديث عند أحمد نبي وان عليه الصلاة والسلام إن الله عز وجل يحمي عبده المؤمن في الدنيا وهو يحبه كما تحمون مريضكم الطعام والشراب تخافون عليه. وان ربي قدام سبحانه وتعالى قرب جساء الدنيا فتنة سي إلى الدنيا فتنة سي إف شهوات سي في مصيبة سي ربي قدام سبحانه وتعالى قرب جساء كمؤمنة إلى النبي عليه الصلاة والسلام ما دام النيالاته قرب جساء كمؤمنة كنيالاته أكا كيسان كفيان تاني سن سجليف إفوان لغن الرهرتن إسانين صداتن أجا ركوبي زايد تو كيوكان الندو. يعني مثلا ركوب جري سكري يوهد سكري قب سكري قد سينا لا يوكان استعمالين يوهد مثلا كوليسترولي في يوان كان قبضه الراس الأول نختلط الراس الأول والركيزان الراس الأول كسيمتي أكسر ربي قدام سبحانه وتعالى وان النبي عليه الصلاة والسلام قرب جزاك مؤمنك إني آلاته الدنيا فتنة سيكسر الأول ربي سبحانه وتعالى. في رواية الترمذي سعود الألباني نبي قال إذا أحب الله عبدا حماه الدنيا كما يظل أحدكم يحمي سقيمه الماء. ربي قدام سبحانه وتعالى قرب جسايوني الدنيا ريلالية أمين نسيتيف فتنة سيتيف شافو سيتيف قولون كيسين ربي سبحانه وتعالى ريلالي أكم أكيتا كتشكيسني إننا مساك فيان تيني بسان الريلالي يعني لكم قريك بسان الريلالي يعني جر وهكذا دوب يعني يا ربي قدام سيالات فايدان لبينا ترقتو الدنيا قولين بدو ربنا الدنيا رسيلة ليجوني ربي قدام مسكين ستوشي فقير ستوشي سعادة بامتي هاكم روفن قديمني ربي سبحانه وتعالى يونم كان إني مسكين توشي كان لي تاجر توشي معناه نسي كان إني مسكين توشي كان إنجبا كإني تاجر توشي كان يالا تامت مقصودي شهوة الدنيا إيه في لبسي كير مشغول يا آخراسة يا للون الدنيا قلبك يسجدته سنبانا سر ربي سبحانه وتعالى قلبي سير يكسجو يعني الدنيا مشغول همي نسجفتي الدنيا متي آخراسة رانفتي همي سجف الدنيا تشا سنر إلالي كسبانا سلم فائدتك يا جرماننا الدنيا في سينابور ونسيابورني في عبادة ربي قد إيفقت آخراتي دي شغيفت يدوب الدنيا سمشغولي تان ربي قدام قلبي تيرقد ديبسه ربي سبحانه وتعالى إني قلبي تاني الدنيا متي آخر قوتي وجسن ليبان كي جتجو فايدة تسدي صوبليان ربي سبحانه وتعالى يوني قرب جسايالاتو عقوبة الدنيا كسسب لساف الدنيا رتي دبدا خبسيسه أكني دب آخرة قد كانوا بانني ربط بادوف ربي نمل سبحانه وتعالى قرب جسوجاني آلاتو طرورة كيسن كايو يعني دنبي سيني. Yaala bahee dhibi seenee yaala bahee dhibi seenee akkanuma dimbiin tun deemtee egeriin halaaguun rabbiin subhaanahu wa ta'aala addunyaa fi akiraallee yoo inni akkan dimbi seeneyyuu waan ja'a tocha ka dimbi sun hojjum sun irraa dhiqee irra gad deebisa rabbiin subhaanahu wa ta'aala garbichiisa kaakasii suni itti gad ergachuu. قصة عجائبة شخص عبد الله بن مغفل رضي الله عنه، والحديث عند أحمد بن حبان والحاكم وصحيح. وأني قصة وانتو عبد الله بن مغفل واني نم تكوتي ووتي تكو تقاف جاهلية إسلام درتي وولي جركي سيرا غنع ستو وولي يعني وانا مامتو جتوتها كانت أرجل نم كاني ولا قرتين نقاف جاهلية والبيتي انتلتاني تباتشوانس رخابتشوانس أركسا اتبالسيني وان دبير قدو تايناني انتلتتا وان سينتين ما يا لبيتي وان كان فإن الله عز وجل قد هذب الشرك وجاء بالإسلام شركي لا تلابتي بجاهل المدين ربين قدان إسلامان فيه وان كان نور يا لبيتين إننا نمي كان يا لبي برديم إيجي برديم دوبا وان نيد أفدوب لالي انتلتان لالي اندلتان تاني برقديم تاني تنزنيفتني أمو خبتي برقديم تاني لا لوجرا وفدوري نرجو دربيجيز درج كنا جونجي تجوفتي فوليسا روفم إن دفينا بيجيتم عليه الصلاة والسلام هرنتي تاجو في تيم من دلتوك تا كنا والإنجرا كنا برقديم أنا لا لوجرا كنا عندو بيتا وكتر يدين دربيجي إن نبيجي وان يديني أنت عبد أراد الله بك خيرا أتقرب بك ربي قدام سبحانه وتعالى خير كين فردين نبي دوب قاعدة كايوان نيري عليه الصلاة والسلام إذا أراد الله عز وجل بعبد خيرا عجل له عقوبة ذنبه ربي قدام يوني قربش خير كين فرده دنبي سا عقوبة سي الدنيا مرة سب لسافر وإذا أراد بعبد شرا أمسك عليه بذنبه حتى يوفي به يوم القيامة كأنه عير يوني شرطين فلله ربي قدام مصيبة سن يقول بوسه مصيبة دين بيسه يقول بوسه في قيامة إسي أجورو عيرا أنت زايد قدو تاكنت أنا جازياني في النبي عليه الصلاة والسلام أكسيفو ربي سبحانه وتعالى قرب السماء دام إني ألاتو إنفر أجني مع سياسة كيبو خر يوني كيبو يلي دين بيسوني ولينكايو ربي سبحانه وتعالى مع سياسة اللي أجني جوكتي إني إرتاء وقت كم تدبي إني وجهته ربي سبحانه وتعالى قرب جساتي نفلو دقوا كان يعني جنينه أكن قبل جمسوني أجني توبة دبي كان ربي سبحانه وتعالى تبرع رجي ما نناني يا ربي قدام سبحانه وتعالى قربج اسم دم بيوجته أما اللي نعماسه يعني ربي قدام جوكتيف كأني مصيبة قبلني سن علامة سامت علماء الإسلام وانسينتو استدراجتين استدراجتوني ربي قد طرورك كايو جرجر بيشكان دين بيوجت دين بلي بيوجت دين بلي بيوجت نعمة ربي قد يتم فرقت إن اللي وانسي وربي قد يالاتي أبدا إنسين يا ربي سيالاتي راسي خاب مع سياسونيو يو كان يوهت كيب بوتك سباتي دقوا كان سيدور ربي قد نجم سون كيس سباس يو كان دين بيت تلاف عقبة من عامر وان النبي وان عليه الصلاة والسلام يو تجرت النبي عليه الصلاة والسلام ربي قد نجر بيش الدنيا كنوف كيني نعمة كنوف كجر بيش ليني مع سيا ربي قد يجرو أكن نفر كربي قد اللي وان نفر كنوفي فإنما هو استدراج للنبي عليه الصلاة والسلام سون استدراج جوني طرورك كايجرن هلا جيسا ديو النبي دوان أخري عليه الصلاة والسلام فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء حتى إذا فرحوا بما أوتوا أخذناهم بغتة فإذا هم مبلسون يعني ديدي على باتي وربي قداني قابسين كقرآن كيسا كوعدي سكان يا لباتين ناني الباب خير كي كمو بني في ربي والريوان كنا نيف كان تجمدي وفي الرافتين ناني أخذناهم بغتة ربي سبحانه وتعالى وجم سون قبلني دوبا قربتشي يو إني مع سي ربي قداك يستين أجي نسب لثير رقديبي يوني رقدين ديبين كربي قدالين سبحانه وتعالى قرين دولين أنا افتي ساد ديبي وفي حسابه ما نناني طرورة كيسين وجرا استدراجة الديم وجرا حالة النساء قتري دوبا ربي قدان قربتشي سوي على عقوبة كسب لساف معناها نسي أقربتشي يا ربي يا ما دام بورتنا عذاب وجرا تيان دين بسين. Yoo atna yaalaate cuquubaa aakhiraa sun ammaan tana yuu nabbuu sedhuu miti. Hin fedhan akkas. Namni islaana waan fedhan waqtii kam waginni Rabbi guddaa subhaana wa ta'aala inni caafiyaa kadhatu. Kan Rabbi guddaa subhaana wa ta'aala inni ni ibtileen inni kadhatu. Aginni ibtilaa kadhatuu miti. Aginni cuquubaa kadhatuu miti. Yaa Rabbi dimbi kee bu'ee dimbitan seene na ciqaaba aginni jedhuu miti. Rabbi guddaa توبة تدبي دم بداف كرد عافية لك أسأل الله العافية النبي عليه الصلاة والسلام ربي قد عافية كرد ابتلاء كرتين يفكر ربي قد ابتلاء عقوبات دنيا رتو سبوس عقوبة أخرى زايدة يته. حديث عجائبك الله الحديث عند مسلم من حديث أنس النبي عليه الصلاة والسلام نمتوك صحابي كفيان تنك زيارة نمي كونيني وانا نمي صحابي كونيني gogaan isaatiif nafi isaa akki inni jiru laciif ta'e yani obba'ee akka alfarakii jire. Faraka jechuun lukkuu xiqqoo ilmaan lukkuu yookaan ilmaan shimpirree tabartiin roobbaatee dhibarka qabuuf waan kana laaluu hin danda'an. إن النبي عليه الصلاة والسلام وان قافته هل كنت تدعو بشيء أو تسأله هي وأنا تربك الأتي ربي قد قافته جريدين. إن النبي كان وان ما ربك الأتي وأنا كنت أقول اللهم ما كنت معاقبي به في الآخرة فعجل لي في الدنيا. يا ربك يا وانزلات آخرنا عن عذاب دو أما أنت ناقص السبلسي الدنيا رنا عقابي لك ربك ردت. سبحان الله نبي عليه الصلاة والسلام سبحان الله لا تطيقه أو لا تستطيعه. ربي قل الله إن دنديت وأن ربي قدان عقابك إني آخرك هاي الدنيا رت إن دنديت لا طاقة لك بعذاب الله. النبي عليه الصلاة والسلام رواية بي عذاب ربي قدان دنديت أفلا قلت أتسلا اللهم آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربي يا دنيا رلي وان دسن وكن آخرة لي وان دسن وكن عذابك كل رن وبد باديوت سلاتيوت دو نبينا عليه الصلاة والسلام ربك على في صحابين كان كسين فيه دوبا عقوبة ربي قد ربنا قدد جيتين كالاتين يودين بسنت كربي قد سبحانه وتعالى زبد بادي توبة دي بي ربي بلاف كردي بردبر وندي بيني قربتين نيرقتو وجه ربي قدان سبحانه وتعالى إني آلاته ربي قدان عمل ساتيف دبي ساتيف وأن يوجته إن قجيلج دعاء سال ربي قدان وأني قافت إن أقبلها نفسه أركي ساتيف ميلي ساتيف إلي ساتيف الربي ساتيف قري سال له وان ربي قدان يالان كمعسيا ربي قدان ريلالي ربي قدان ملي واني تقيل تجني جوارح دي ساتن ربي قدان كني فيني وان ربي قدان رالقي توشج الله إني تستعمال من حديث أبي هريرة الحديث عند البخاري نبي والد عليه الصلاة والسلام ربي قدام وانيري وما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترضته عليه قربجكية وانا نتواجبس وانا نريالات وانا نتواجبسين لتن لياتوين يعني وانا ربي قدام زيالات أكد ستين لياتو وانا ني واجبتوش إني فرضتوش كتوحيد أكسلات دي أكزاك واجب إلى آخره. ربي وأنا سبحانه وتعالى حديث من كيستي وما يزال يتقرب وما يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه. قربتشكي رانزول لكن تنقدياته صلاة دي عبادة لي سنة صوم سنة صوم سنة صلاة دي سنة صدقة سنة إلى آخره. يعني وربي قدام واجب تشني أمويسين سنة كربي قدام نيالا بكان يالا دودت بكان يالا دودت ربي سبحانه وتعالى يالا. فإذا أحببت كنت سمعه الذي يسمع به قرسك إنه ينلقوتين إليسك إنه يركو أركسك إنه ينقبط ميلسك إنه ديمون إيش ربي سبحانه وتعالى جوارح دي تشوفين إلاليا مع سياف وأنا متر إلالي في ذنوبتي ربي وانا أما لي وإن سألني لأعطينه ولئن استعاذني لأعيذنه يوني وأنا قافت اللي إن كنا فإن قافت يوني ونرى مجنتي سين اللي كأني وصداتي وأن كان رب نرى باسر اللي الرباسر ربي سبحانه وتعالى دو ربي سيالاتي ربي قدام نعمة سيكن ونكر جرب لي صوتي وقت تيفي ملائكة ربي قدام سيالات وردينا كعلمدي كأهل الخير كعبادة سيالات ربي قدام قبول لفكيسي كأيوني سيالات ربي سبحانه وتعالى وأنا في سورة مريم إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا ور ربي قدام لقيس كيمانك يعني صحيح الرارجل كامل عمل دن سوجته ربي قدان يا لالو تشافت عبد الله بن عباس في علماء المفسرين ديوانته ربي قدان في يالاته قربوتي سالي يالا تشيسد قربوتي سالي. ولذلك نعمال ربي قدان سبحانه وتعالى نقرب بجساء. If Nabi Isa alayhi salam Musa alayhi salam inni kenneef wanni kee jira ak Rabbiin guddaan inni yaalal irri buusu walqaytu alayka mahabbatan minni. Yani culamaan islaama waan ittu Nabiyullaahi Musa nabi argi kamuu in yaalaatilan hatta namni dhibi lakkisi Fircaunii isa sababtii isaatiin sodaata gabbeensa sodaata ijoollee dhiirata reer bani isaa cufa birti baasetti yaalaatee min isaatiin dhufee min isa keessa guddate. ولذلك دوي ربي قدان سيالات قربوتي سيالات شيء تنسى ملائكة سيالات والخير كي سيالات أهل التقوى سيالات عبادة سيالات والربي قدا كان سيالات يالات تسولي وان زي مهمات بيك يعني أغنى سيالاته نمي قريب بيس مثلا ما نسين كاسي تباس لكن أتيات يا ربي قدا رقتي ربي قدا سبحانه وتعالى قبول في كيسي كان من حديث أبي هريرة حديث متفق عليه نبي والد عليه الصلاة والسلام ربي قدا نجاني قرب سيالات جبريل يامي جبريل هوي أنا بلي يالا دقر بتشكي بلي يالا ديت لي يالا جبريل يالا بعد جبريل يالا تك ثم ينادي جبريل في السماء والسماء يتللب فوق الفلتي وأن يقولون إن الله قد أحب فلانا فأحبوه ربي قداني إبلي يالاتي إبلويسون إبلايسون يالاتي يالا دا ربي لا يالات جبريل لا يالات والسماء لني يالات نبي يوان عليه الصلاة والسلام ويوضع له القبول في الأرض قبول أقبليتي لفكيجا كاينيفت يعني نبي إسلانا كصالحة كدنسا كارجي كمو أجمع كان رجوي لا يالات إيه نمي قرين جرو كهتم وجه تكنا كرتوي نم كنا تكلنا قرية مولا يالات دتيتو إيه تشوف باقي يالات ربي قد يالات سبحانه وتعالى ونك يجرب بليان كربي قد سبحانه وتعالى إني قرب تسك إني يالات وكأنه حسن الخاتمة كناف يعني دومتو دو دنسدو عمل دنسارات نبي رواني عليه الصلاة والسلام حديث عند أحمد بن حبان الحاكم إذا أحب الله عبدا عسله ربي قدام يوني قرب سيالاتي إمي يسد ملبس ملبتج وما عسله ما بان الناني يوفق له عملا صالحا بين يدي أجله حتى يرضى عنه جيرانه ومن حوله عسله ما بان التقافة أصحاب النبي عليه الصلاة والسلام عسله ويجواني ربي قداني عمل دنسوا فجير وتونين دون درت عمل دنسارة الجيس ربي سبحانه وتعالى بك جيران كيساتيف إيفوري يعني فلاسج إيسو كيسدياتو إسيالاتوت رواية بي عند الطبراني من حديث أبي أمامة نبي عليه السلام إذا أراد الله بعبد خيرا طهره قبل موته وتوندو إن درت ربي قدان قلب تشيالات كاين خير كين فدي إن طاهر سد إنا وان قافت وما طهور العبد يا رسول الله كم طاهرين طاهر يجوما نبي عليه السلام عمل صالح يلهمه إياه حتى يقبضه عليه عمل دنسوا فجيه قلبي زكي كاي ميسيفي يا لتشيسي عمل دنسوا سيوني تخجلين نيوجته ربي سبحانه وتعالى كسين أوفستت دوبي ربي سيالات فإذا ترقتوني حسن الخاتمة رقت يحسن الخاتمة رقت أتأكد أن سادوت كانت عمل دنسا ردوت ما أنت أتري جنة سينتا نارتي ربي قد الله سبحانه وتعالى الربد بات يعني يا دوب ربي قد نارتي رسيبت بادي كأني جنة سيجسي ما عندي بيسيف هي ونيت عبادة أنجي تجتوف كربي قد سيبو ريف كددالتوف كاتشيتوف كاتربي أكي كدتوف أكاد جنة اللي رقت نارتي اللي ربر بات سووني ترقت توري يا ربي قد سبحانه وتعالى من حديث أنس وان الأنس قرب دقتك كركي تايل إن النبي القبيل عليه الصلاة والسلام إسا أصحابتي ستقريتي وليات والحديث عند أحمد إن قربك كان بيجي إنفان عليه الصلاة والسلام يرقب بعد إسا أصحابتي إسا آتي إسا أجرتين ناني فقول رجتي وأنا سين صداتي أقول ردوجي أو كون قربك أني نجرت وجري سين الرجتو إن أنا تقول لبت ابني أرقربك يا قدر رجتنا اتجت إن نبينا عليه الصلاة والسلام ما كانت هذه لتلقي ابنها في النار إن سيتني لينك أنت تنتوني آتيتوني قربان سيكن كيسين سببتي على توي ساتي صدات نيرجوج داغ نيرجن يالتي سون سببتي سيتي سين صدات سين قربان سيكن سين اختيار قبل فوتي سيني بدك بوفتو إن سيتني لين نبي عليه الصلاة والسلام يو ولا يلقي الله حبيبه في النار ربي قد لنا كسوما قربجسا كأني آلاتو نارتي كيسين كين يا رب سيالات نارتين سنت يو نارتين سنت ما نرى جنة سنت آخرة يقري نارتو في جنة جريتشو فريق في الجنة وفريق في السعير مركب ليان فائدة لسون شوف تاجس جيتو تا الدنيا في آخرة تميشون يقري جنة ربي قد سينا. Naarti rabbi guddaa irraa badbaadanii yoo rabbiin guddaan si yaalaate yoo rabbiin guddaan si yaalaate subhaanahu wa ta'ala يعني فائدة لدوك سني أرجت تجنى ربي قد يتقد يا ربي قد سبحانه وتعالى إني سيالة تجو. أوكي يو يا ربي قد سبحانه وتعالى يسين درجة جس جيت خبات كيسين فائدة كسر دوغا يسين خباته أكمل أرجع شو عندي شيء أسباب تلا ما سدي أي منوتي خروان زنقوب خباتني مرتبة زايد قدو تنمي إسلانا كم وينفد يعني كجيل زائدة قيمة خبت كغربتشي كم وينسلا فد كأني تشقيفت كأني تشقي كأني ددا لقني يا ربي قد سبحانه وتعالى إني أرجث كأني الدنيا شوف يسلا خبات كدندي إني سببتي يا ربي قد سنيتي يديني باسو نمي إسلام شفتي أكاس لكن أبلي يعني وان فدني عملا نرجث ملي فديج اللاني في كجيلج اللاني نرجثن يوات وفيتي أجتي تشيتي تتدالتي أتوجت أسبابتي أجتين دفتون أسبابتي واني كجرا كيرو قدو وان كمو كربي آلاتو كوان قبتني كيوان قلبي كيوان وان عملا كيوان وان دبتني أجت قدين دفتو وان كمو كربي آلاتو سنتي سي لقب سي سقربين قدان سيالاتو عكسي سي لقت رفقات وان كمو كربين قدان جب أجت رفقات ولذلك أجتني قلدمت النبي عليه الصلاة والسلام أن النبي واني ورسيس وان كمو كربين قدان نيالاتو واني رسولو وان كمو كربين قدان سبحانه وتعالى نجيب أجتني اتباع كامل سر أرجن كانت النبي عليه الصلاة والسلام اتفكنتي أتن قلدمتي أمري سالف ولتي أطيعتي واني سيام واني رسولو اللي أترفقات ولذلك ربي سبحانه وتعالى وانيل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله يواتي يوسني ربي قد يالاتن كيسن يالا لسفيتني نبيجي وانا تترنيني نقول يا أيدين يوات نبي قل ديم تكم ربي قد سبحانه وتعالى سيالاته دين باتي تلي داف أكم روفو قديمني يوات ربي قد يالاتو واني ربي قد زاي يالاتو كات يال ربي قداتي نتقبدو أجت العبادة سوجت تواجباتي فتسنة لي أجت معسيا الرفقات شوفي سي واني لما يصوب يعني أجنمي حسكي ربي قد سبحانه وتعالى إني قدسه ما نناني نمي ويالاتو وانا تيالاتو إيمان سيسا قدفت إن خابت إن حست أكسيف حسكي ربي قد سبحانه وتعالى كقرآن كي نخرياني تقده أكتن قدفت في الأنكيسين قلبي كيسة قدته كعملك كيسة ترجن ولذلك خباب من الأرض والأثر عند الحاكم والنيدي نمتك والنيديني أقدن ديت ربي قد ديادين وانا تبرت لين ملي واني إر ربي قداني يالاتو كير دنسا كات ربي قداتين دياتين جرتو ككتابي سا قرآن كي سانتين يعني قرآن كي أخرساسا قدسشو من أحب القرآن فيحب الله ورسوله الإمام ابن مسعود رضي الله عنه نمي قرآن كي يالات ربي في رسولي سيالاتي واني كي جرب يعني كيالا لو ربي قداتي ترقتو أكتي مخالي ربي قدا سبحانه وتعالى في سفالي ساد دنسا أتنبرتو هي أقرب الودود رنين أجني الكريم رنين أجني الغفور أجني حريست وان كان برتيات لالتي قلبي تدي أتني ربي قد سبحانه وتعالى كسين برتو ما ننا يتكسو كذي يا ربي قد سبحانه وتعالى كسين رقت نبي ونتم عليه الصلاة والسلام الحديث متفق عليه من حديث عائشة نمتوك صحابي جرا نبيني دويا إرجيناني نبي كون كأصحابتي كونني دويا سنسة الرامير صلاة دي نماميرا دولجيس يوني دولجيس ركعة فستي يو أخرية قرآن كدي بأخرية كذا وقل والله ختم ركعة لما يسوع كالصلاة دي كم دولجيس قل الله أخري قد شاتين النبي تيمت عليه الصلاة والسلام نمشي أمير كوني نجنو سفري كجر كان شوفه يو قرآن كي أخري يوني دولجيس قرآن كي أخري قل والله ختم إن النبي عليه السلام قافر دماني فكستو شرا قافر دايلين إن قافت أنه لأنها صفة الرحمن فأنا أحب أن أقرأ بها فقال رسول الله صلى الله عليه وسلم أخبروه أن الله تعالى أحبه وأني قل والله أنتني صفة ربي قداتيف يعني مقاليسا ردبتين دول لين تنافي على إن النبي عليه الصلاة والسلام وأنا سيتمتني أقرب من قدال لإني علات يعني وني نيام يا ربي قدار قتيف ماني صفة ربي قدار في قرآن كيسا يا تصفالي ربي قدار ردبت سبحانه وتعالى وأني كجرب يعني أجا نمي الدنيا رزايته الدنيا رزايته جوني زهد في الدنيا جوني مع دوغا علماء الإسلام يمتي أما أجتنا الدنيا خلي بيتك كيسن كيني يسينر كي جرت نما النبي قافت عليه الصلاة والسلام حديث عند ابن ماجه وأن دين عملا. Na agarsiise nabii rabbii guddaa alayhi salaam. Amal sun ka yoo hojjaan namillee na yaalaatee rabbiin guddaan subhaanahu wa ta'ala innillee na yaalaata. Nabiyyi waan izzat fi dunya yuhibbuka Allah. Addunyaa ofirra yaala bayi. Yaa qalbii ati isiin keessatti zaayidiin guddatiin addunyaan isiin sirraa mashquuliin akhiraatti rabbiin si yaalaata. Yoo akkas taate waan harki namaa kee jiraallee yaala bayi nabiyyiin alayhi salaam namni si yaalaata. Duuba obboleewwan fedhanii aga addunyaan isiin qalbii ati keessa hin taane isiin keessatti hin guddanne isiyettee nama obbaaftee isiyettee horii islaana dhacdee isiyettee rabbii guddaatiin caasiine isiin qalbii ati kee jirtu jechuuni addunyaa yaala bahi hin shaqeeffatin imsaa'ii kee taa'ii miti shaqeeffadhu hin muddaatti wabahiif namka keetii wabahi laftatteetii wabahi tolkee keetii wabahi laakiini qalbii ati keessa hin kaayin jechuudha. Yaani akka maanta hin jiru namni wanni inni irra wal obbaasu كأني مع سيارة بيقول إنك سيني الرول العني الرول سامني في سبب الدنيا سن حرام تشوف بليان وإنك يجرى ولا بليان أجا أتين قربوت ربي بيقول ده أتيالات كاتن علم ديالات كات والرب سودات أتيالات كاتن زيارة كات والانتفت ونسو شفتيه وانسيني سيرفوني دندتو يا الرب بيقول ده سبحانه وتعالى. ربي يقول ده في الحديث القدسي وان وجبت محبتي للمتحابين فيه ورنا إليه واليالات. يا لتتي لو واجبتها في ربي سبحانه وتعالى ورنا يدي والانتفت ورنا يدي والزيارة كان ربي سبحانه وتعالى حديث معنى فائدة ليني زايد وجه بليان ونك يجرى بلياني أجنمي تبيادا سين نقب نبي إسلامي تبيادا سين نقب نبي جوان عليه الصلاة والسلام وان قافتني قربوت ربي قدام ربي قدام كمريالات النان أحسنهم خلقا النبي عليه الصلاة والسلام ربي الله سبحانه وتعالى تبيادا سيالات معالي الأخلاق ربي سبحانه وتعالى يالات وإنك يجرى دوبا أجنمي أمانة لجودته كيني دوبته كيني جيران كي لإني حقي سدور نبي عليه الصلاة والسلام الحديث رواه الطبراني وهو حسن إن أحببتم أن يحبكم الله تعالى ورسوله فأدوا إذا أتمنتم واصدقوا إذا حدثتم وأحسنوا جوار من جاوركم النبي عليه السلام. يعني سيالات نقرب في رسولك سيالات وأنا سنتاتني أمانة اللي تربين قداني إسنت أمانة تفتين مي إسنت أمانة تفتين اللي قددا رجال اللي دبدا نم إسن برقوة اللي كجيرانكي أكيد نساولين دخل النبي عليه الصلاة والسلام دوب بلا يا كسرني زمان ما أنت نجن كان أخلاق دين دنسان زايدة مجتمع كين كيس الدقو أمانة زايدة قات درز زي قدتي يعني وأنا تقرتو نمس لانا كوريتي أمانة فتن كيوكان دين فرت كيوكان بشرانة كريبي نمي دوبرتي يعني أكسين فرت كدوم نمس لانا كنوريسا كان ينكرو كين كين نيف كسيمر الأنفت كلافان مر كخيان ونسن شفتيه وأن يا ربي قد سبحانه وتعالى رسفجيسا كان قتلك كان نفتأتي الدنيا فأخرى ربي قد سبحانه وتعالى وأنه كرنه أن يرزقنا حبه وحب من يحبه وأن يحبب إلينا الإيمان وأن يحبب إلينا العمل الصالح وأن يكره إلينا الكفر والفسوق والعصيان وأن يجعلنا من الراشدين. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.